کڻانس ٿو. ادا هي ڪهڙو نسل آهي ادا هي ٻڪري؟ اها ماڪڙي ڪارڙي. هي ڪارڙي ماڪڙي آهي. جي ها. اڇا هي اصل سنڌ جو نسل آهي يا بلوچستان جو؟ هي سنڌ جو آهي. هي سنڌ جو نسل آهي. جي ها. اڇا هي ڀلا جيڪڏهن گهڻا ڦر ڏيندي آهي؟ ٻه به ڏيندو آهي، ٽي به ڏيندو آهي، هڪڙو به ڏيندو آهي. پهرين پيٽ واري جيڪا اهو هڪڙو ڏيندي باقي ٻئي ٽي پيٽ تي پوء وري وڌائيندي معنيٰ ٽن ٽن ڦرن تائين هوندي آهي هن جي. جي جي. اڇا ۽ مارڪيٽ ۾ ڀلا شوق جي حساب سان هي گهڻي جوڙي وڃي؟ جوڙي ها 52 53. اڇا ها ها جوڙي. شوق ۾. ها شوق ۾. اڇا 18 19. هون 18 19. بهرحال جيڪڏهن ڪاروبار جي حساب سان جيڪڏهن هن کي ڌارجي ته هي منهنجي خيال ۾ فائدي واري ٿيندي. انشاء الله انشاء الله. اڇا ڇو جو سال ۾ ٻه گهڻا تور ڏي ٿي سال ۾ ٻه ڏي ٿي. هاڻي هڪڙي ٻڪري جيڪڏهن سال ۾ 4 ڦر ڏي ته معنيٰ وڏو فائدو ڏيندي نه. اڇا هن جي ڀلا کاڌ خوراڪ ۾ هي ڪيئن آهن؟ کاڌ خوراڪ اهو جيڪو آهي جيترو چاريندا آهن ايترو کڻندا آهن. اڇا معنيٰ سياري ۾ توهين ٻٻر ڏيو هنن کي. اڇا گرمين ۾ پوء جنتر. جنتر برسينگ جنتر اهو ئي نمونو. اڇا باقي گاهه سڀ کائي هي. سڀ ڪجهه. ٺيڪ نالو توهان جو؟ سائين مور کوسو. ادا هي مور کوسي جون ماڪڙي ٻڪريون.